ڪوٽڙي مان رپورٽ حسنين سومرو، بزم غالب ملڪاڻي، گريجوئيٽس ايسوسيئيشن شاخ ڪوٽڙي جي گڏيل سهڪار سان 237 گڏجاڻي زير صدارت سنڌ جي بهترين سگهڙ علي اڪبر اداسي چانڊيو جي ٿي. مهمان خاص الطاف ملڪاڻي، الغوزي نواز، اميد علي ٿهيم، قاضي بدرالدين، خادم حسين منگلو، محمد موسيٰ ڪنڀر، حافظ عبدالغفار سومرو، پيار علي پيار، ذوالفقار علي هالار، الف الدين جتوئي ۽ غلام اصغر گاڏهي مهمانن ۾ شامل هيا. شروعات شاهه عبداللطيف ڀٽائي جي وائي سان ڪئي وئي. نعت خوان فقير عزيز جلباڻي، فقير شهزادو حسيني نعتن جو نذرانو پيش ڪيو ۽ بزم غالب ملڪاڻي جي روح روان الطاف ملڪاڻي لطيفي لات جي سلسلي هيٺ شاهه عبداللطيف ڀٽائي جي شاعري تشريح سان ٻڌائي. جت الغوزي نواز اميد علي ٿهيم الغوزي تي ڌنون وڄايون. واه سهڻا واه واه سهڻا واه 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 عزيز سائين واه واه سائين واه واه سائين واه سبحان الله سبحان الله سبحان الله. نواز اميد علي ٿهيم الغوثي تي ڌنون وڄائي محفل کي جهومائي ڇڏيو. چنگ نواز ولي محمد خاصخيلي چنگ وڄايو ۽ چنگ وڄائڻ تي ٻڌندڙن کان خوب داد حاصل ڪيو. غلام اصغر گاڏهي الطاف ملڪاڻي جي چونڊ شاعري پيش ڪئي، جڏهن ته ذوالفقار علي هالار زاهد چنا استاد بخاري جي چونڊ شاعري ٻڌائي. سگهڙن ۾ علي اڪبر اداسي چانڊيو، قاضي بدر، خادم حسين منگلو، علي گل رند، محمد موسيٰ ڪنڀر، محمد سليمان جوڻيجو سگهڙائب جا بيت ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي، جڏهن ته فنڪارن ۾ پيار علي پيار، علي اڪبر خاصخيلي، محمد اقبال ساريو صوفياڻا ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. پيالا مست پيالا پيالا مست پيالا پيالا مست پيالا محبت والا سچل يار پلايا مون تو قبل الانت the راهه بتايا مون تو قبل ها ها مون تو قبل الانت مون تو هادي راهه بتايا رسول ڪريم معراج ڏٺو سي پنجتن جنهن دا جايا رسول ڪريم معراج ڏٺو سي پنجتن جنهن دا جايا اسان انهي تي اهو اسان ڏا اسان انهي تي اهو اسان ڏا اسان انهي تي اهو اسان ڏا يار ڪتو سيني هي جيب جي هي سڻ بات برهندي برهندي بات برهندي ڪيهي ڪيهي جيب جي هي الا سڻ بات برهندي. مختيار احمد لغاري، الف الدين جتوئي، اشفاق احمد جامري، زاهد چنا، مختيار احمد لنڊ، راجا ڏاهر، ننڍڙو ٻالڪ، خان مڱريو ۽ محمد رمضان لاهوتي سميت ڪيترن ئي شاعرن، اديبن، سماجي اڳواڻن شرڪت ڪئي. آخر ۾ ريفريشمينٽ ڪرائي وئي ۽ دعاء خير خاص طور تي حاڪم علي ٻٻر لاء گهري وئي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.